سلام هلدي جناح اسپتال. وعليڪم السلام، خدا حافظ. هلدي جناح اسپتال، مريض ساڻا وينداسين جناح اسپتال. جناح اسپتال ويندي يا سول اسپتال ويندي؟ جناح اسپتال، جناح اسپتال، سول نه وينداسين، ڇوڪري کي پيٽ ۾ سور آ. پيٽ ۾ سور اٿس يا چيلهه ۾ سور اٿس؟ اهو جي جهڙو به مرض اٿس، تون هلدين يا نه؟ مان هلان يا تون هلدين؟ اڙي ڇڏيس نه چنڊري کي، ٻئي رشتي واري کي ڳولي. ڏسون ٿا، هي پاڙيسري آ، انهي جي ڪري بس. هلدين ڪيئن؟ پاڙي جو آهيان يا همسايو آهيان؟ موڪارو آ، هل، هلدي ته هل، ڪرايو وٺ نه پنهنجو. دوا وٺندو يا علاج ڪرائيندو؟ موڪارو ڪنداسين، دوا وٺي ڏينداسين نه، هوڏي ڊاڪٽر ڏيندو ته تون ڏيندين. موڪارو هتي ڪندو يا اتي هلي ڪندو؟ هوڏي ڪنداسين، تون هلدي ته هل، بسم الله ڪري، ڪرايو ڏينداسين. ها، ڪرايو روڪ ڏيندين يا اوڌر ڪرائيندين؟ اوڌر جا هتي دڪان آ، کنڌو کليل آ منهنجو، روڪ ئي وٺجانء. پئسا کليا ڏيندين يا ٻڌا ڏيندين؟ يار، کليا ئي ڏيندومانء، تون هل ته مان ڇوڪري کي تڪليف. 100 100 جا ڏيندين يا 500 جا ڏيندين؟ پوء جيترو ڪرايو ٿيندو، 100 100 500 جا ڏيندومانء، ڇا؟ ڪرايو وٺان يا ڀاڙو وٺان؟ جهڙو ابا، ڀاڙو وٺ. روڊ تان هلون يا گهٽي مان هلون؟ جاڏو هل، تون اسان کي جناح اسپتال پڄائي، بس جلدي ڪر. صدر هلون يا ڪلفٽن هلون؟ اوڏي ڇا گهمڻ هلنداسين ڇا؟ گهمائيندينس يا ماريندينس؟ هي بيمار آهي، جناح اسپتال تي نيندومانس. بيمار آ يا طبيعت خراب اٿس؟ طبيعت خراب اٿس، هڪڙي ئي ڳالهه آ نه، بيمار ۽ طبيعت خراب اٿس. وانچ پائيندو آ ڪا نه هلدي آ؟ تون هن کي ڇڏ، ڇوڪرو مري ٿو، تون هلائي ٿو ته هل. مري ٿو ته بيٺو ڪيئن آ؟ اڙي بيمار آ ته هاڻي ڏيکاريندومانس نه. ڏيکاريندينس يا دوا وٺي ڏيندينس؟ دوا وٺي ڏيندومانس، هو ڊاڪٽر ڏسي دوا ڏني، ٽيڪا ڏني، اهو ڊاڪٽر جو ڪم آ نه. ڊاڪٽر ڏسندس يا نرس ڏسندس؟ اڙي ڇڏي هل دي، نه ته اسان ٻئي رشڪي ڏي وڃون. ٻئي رشڪي کي ڏسندين يا ڊرائيور کي ڏسندين؟ تون هل، هل. هن ۾ پيٽرول وجهي هلان يا سي اين جي وجهي هلان؟ اهو تنهنجو مرضي يار، پيٽرول وجهي يا سي اين جي وجهي، تون هلائين ٿو مان هلايان ٿو. پئسا تون ڀريندين يا مان ڀريندم؟ پهرين پئسا مان ڪرايو ڏيندومانء پنهنجو، ڀاء منهنجا، هل ڀاء. هيڏانهن چڙهندين يا هوڏانهن چڙهندين؟ اسان مٿي وينداسين، مٿي. مٿي ويندو ته اڏري ويندو. پوء ڪاڏي ويهون؟ جهولي ۾ ويهه، هڪڙو هڪڙو هوڏانهن ويهه. جهولي ۾ مان ٻاهران ويهان ٿو. رشڪو اڳيان بيٺو آ، مان ڪيئن هلان؟ تون هيڏي پوئتي ڪريس نه، مر نه. ڌڪو نه ڏيس، رشڪي کي بريڪ ناهي. پوء بس اسان وڃون، هلندي ڪيئن هاڻي ٻڌاء يار، ٽائيم ضايع نه ڪر، ڇوڪرو مري ٿو. مان هلان يا رشڪو ڪاهي هلان؟ تون هل، رڪشو ڪاهي هل نه يار، ائين چريو آن ڇا؟ نئون رشڪو وڌو اٿئي ڇا؟ هڪڙو هيڏانهن ويهه، هڪڙو هوڏانهن ويهه. هل هل، ويهون ٿا اسان، ويهه ڀاء ويهه. تون هوڏانهن ڦري آ. هل. هلايانس يا بيٺا هجون؟ هلائي بيٺو ڇو آن، ڇوڪرو مري ٿو، هلائي بيٺو هجون، تون هلي ته. دوا پيائيندينس يا گوري کارائيندينس؟ اهو ڊاڪٽر ڏيندو ته دوا ڏني يا گوريون ڏني، تون کائيندين ڇا؟ تون هڪل رکيو، ٽائيم تي پڄاء. سوئي هڻائيندينس يا ٿيلهي هڻائيندينس؟ اوڪارو ڪندس تانگي سان، تون ڇوڪرو مري ٿو، توکي وري ڪلاڪ ٿيو آهي، سوئيون هڻنديس، فلاڻو ڪنديس. وڙهين ٿو يا چڙين ٿو؟ چڙين ٿو، تو چڙين ٿو، لهه تون هيٺ، مان پاڻ هڪليان ٿو. مان کي ڌڪو ٿو ڏي يا؟ لهه، اسان پاڻ وڃون ٿا، تون ڪرايو ڏيان ٿو. جهيڙو ڪرين ٿو يا مذاق ڪرين ٿو؟ هڪليس، مان سکيل نه آهيان، نه ته مان هڪليان ها. ڊرائيور آهان يا ڪلينڊر آهان؟ مان ڪلينڊر نه آهيان سکيل، چڙهه ڀاء، هل، ڇوڪرو مري ٿو. تون ويهه نه هتي. ڪرسي تي ويهان يا مٿو ويهان؟ ڊرائيور تون آهين مان. ويهه، مري ڇو ٿو؟ ويهه ويهه ويهه، هاڻي ويهه، اچ نه. چاٻي ڪونهي، چالو ڪيئن ڪيان؟ چاٻي ڪونهي. گهر وسري وئي، مان ننڊ مان اٿيم، چانهه نه پيتي. ان کي ڏسو. اسٽاپ ۾ ڪيئن آيو ٿو ٿي؟ هو بيٺو آ رشڪي وارو، ان کي ڏسو. ڪلاڪ ٿيو آ مٿو هڻائي ته وري ان کي ڏسو هاڻي. ڪاوڙ نه ڪيو، اسان جو گراهڪي جو ٽيم هاڻي ناهي، رات جو هوندو. هلو، لهو. پوء ڇا جي لاء هتي بيٺا آهيو؟ ڪڍي رکيو، هل هتان. مريض جي لاء، ماڻهو جي لاء. مان کي ڇو ٿو ناهي، رستو منهنجو آ. اچ تون. وٺي وڃيس هتان. اڙي هيڏي اچو، هلون ٿا. صبح کان وٺي گراهڪي نٿي لڳي، الائي ڇو ماڻهو اچن ٿا وري ڳالهائن ٿا، الائي ڇو هليا ٿا وڃن، چڙي وڙهي وڃن ٿا پيا. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.